جن کي ني هلو ته هلڻ واريون وڃو سڀ وري، اڳيان ڏک پنهون جام جا پکا ۽ پري، اڳيان اڃ مري منهنجي پنهون کي نه ڏيو پاراتو. واھ. تڏهن هو بيچي رهي ۽ نڪري ويچاري ويلا ڪرتي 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 جائي هڪ جبل ۾ پئي. جبل ۾ پئي تڏهن ات پڳ پرا گوئين اٺان را. جڏهن اها اها ڦانڦان هنندي، ڦانڦان هنندي ته ڏي ڏونگر ڏس منهنجي هوت پنهون جو. ته ڏونگر ڪيان لاء ڪي سسئي مري جاسين. ڏونگر تپسي تون مئي مري جاسين، ڪنهن جي مران ڪونهي. هٿن هاج ڇڏي، هٿن هاج ڇڏي ته سيني سرڪندس چڙس ڏونگر چوٽ ڳولينديس منهنجو پنهون ملي ته ملندس نه گهوري جال منهنجي پنهون سان. چي چير چورڻ ڇڏيو ته ترين ڀر ته ترس، چئي چڙس ڏونگر چور، جي ترين سٿ ڇڏيو ته سيني ڀر سرڪينديس، چئي چڙس ڏونگر چور، ڏي ڏس منهنجي هوت پنهون جو، ملي ته ملندس گهوري جان جو تر. خير صلاح ڏونگر ۾ آواز آيو، هتان گورا ڪال گس ڪري تي گيا. ڏونگر نه ڪيندي ڏي خبر، تون جي ڏونگر جي هون پٻ. تون ڄاڻين ته ڀئي هون تپس ته هون لوهه، لوهه تپي جڏهن ڪوئي ڪهڙي ضرورت ڪونه پئي. تڏهن ڇڪي نڪري. ات گيلي سسئي ساهه کڙو ڪيو ته پنهون لاهو پڪي. ڏنگيون ته واٽيون ڏر گهڻا هئا ڏوري ڏوري ٿڪي. عاشق جون اندر ۾ دايون اتي ڏونگر پيا ڏڪي. وڃي پئي وڻڪارن ۾ لال تڪن پئي تڪي. پوء هو جهول جهڪي اچ منهنجا هوش پنهون وري موٽي منڌ تي. ته پنهون نه ٻنهي اٺايو کڻي لي پرا گيا لي جائي هٿي ڪو ڪريان اٿ لي گيا پنهون چيريو ڌت. ٻڌ ٻڌ سگا ڪري اها ڇڪي ويو ڏي گهڻي اها ويو ڏي. تڏهن للو انو پنهون رو ڀائي اهي ڪيو ڀائي هي ڪرو. اهي پنهون نه پڇو شهر بمبور ۾ ڇڏي آئو. آر نه ته ات پنهون مري جاس. اي اها سگهي نڪري اهڙي آپڻي آهي ماڙو واري ڌرتي ڍاٽي ۾ پئي. اڇيا مڙان ۾ ڇڪيو به آهي. هي ته بڻيا هڪ ٻڪراڙ ۾ جهڙو بيٺو ئي رهندو اڳيان. بڻيا هي خبر نه ڪو يار بهت بادشاهي لڙڪي به آهي ڪي. تو مان روزي ڪا the ڏڪرا تو لڪڙڪيان ڀري ليائي آسن تنا رڻ ۾ لاڏي لڙس. اڙي اما روز رو ڪا the لاڏي لڙس او اي ڀيجي ريو ته. سسئي ڪنهن جي مرور پانار پئي آ. اما ڪنهن جي اوئي تون ڪنهن ها اوئي آئي آ. همي تو ڪي همي ئي ڪر اي ڏيان تنا ڪٽورو اي ڀري کير رو اي مياري ڪن گٽڪي هيڪي رو ڀرس اي ڀري ليرو آ هون پيان کير پيتي سسئي اور پڇي آپي هلا ڪري اي لي گيو پاڇل پڇي اي ٻڪري ڏور تو گيو ڪٽوري ۾ لاري گهٽي ايندي ڏوڌ ڍرتو گيو او جاڻ ۾ گيو سسئي ڪي آندي ڪي بنيا اي مرو ۾ پانتي ۽ ڇڏي جند ڪونهي سسئي سرڪي اي ڪٽورو لي ڇڏي پر ادريو جو ته گهراڻو ڪو ٺلهو پيو هوندو جڏهن الله نه ڪري رب منهنجا زمين ٻارو ڏي ته مان جي هي بربادي هي زمين ڏاندي ٻارو هلي گي مهينا آيو راڙي پلي ۾ گجان هٿ اتو پلو رهيو پر ٻاهر همي ڪن جو جا سگهي نڪر سگهي ٻاهر ٻاهر نڪر سگهي ها پلو جهلي بيٺو آ جا سگهي خالصاڻي بيٺو ڪن همي هيڪ بات ڪهڙي ڪر ڀڄي پري جا ڪواري پئي ۽ ڪونبٽ پئي جا ٺاهو گڏيا لوڙو باڙو ٺاهين. باڙو برو ٺاهي مونگڙي ۾ ڏي کڙا ويٺو رهان پڇي ڪا ٽپس جڏهن هن ۾ باڙو باڙو ٺاهي مونگڙي ۾ آئي ويٺو هوندو ٻي به تڪو رات رو بک ڪڙي زندگي برو گهري همي للو اها اٺ ۾ ته پنو نه لي نڪريو اٺ نه لي آئي اهي باڙي ڪنا نڪريو جتي آواز آئي هون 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 آواز آيو جتي پنو ڪير للا اٺ لوڏ زيارت ڪران منهنجي يار جي. واه. ائين للا اٺ لوڏيان لاء پنو جائي بيٺو زمين نه جي ٻارو ٻي گيا اهي جاڳا ڀيڙا ٿيا اتن ترسيا من مڙيا ڏاهي به ڏور ٿيا سڄڻ پاڻو پاڻ ۾ کليو وڃي کيس.